سرگودھے آلیاں دی مہربانی ہے سئیں۔ اچھا۔ بارش دے وچ کم کرویندن کھڑے، ساکوں چھٹی کوئی نہیں ݙیندے۔ اچھا، چیئرمین صاحب، اے ݙسو، ہاں، تساں ݙیو حال۔ ٹھیک۔ کیڑھا چݨ کے ݙیو حال؟ ݙیو حال سئیں۔ ٹھیک سوتر فٹ ہے۔ طبیعت صحت؟ ٹھیک سوتر۔ بالکل۔ امن سکون ہے؟ جی ہاں سوتر۔ اڄ ماشاءاللہ ݙینہہ کیویں نکلیا کھڑے؟ جی ہاں سئیں، 25 نارے ݙینہہ نکتا، ساکوں ہوش کائنا سوتر۔ ݙینہہ کائیں نکلیا، اتنی بارش ہے کل۔ جی ہاں سئیں، بارش کل ݙٹھے وے کیویں آئی ہے؟ بارش ݙاڈھی ہے سئیں۔ پر یار تیرا ملک کی کیتا نہیں، کراچی ڳیا کھڑے؟ جی ہاں سئیں، سوتر سارا ملک کراچی ڳیا ودے۔ کیتا ہئی، ویڈیو ݙیہدا کھڑے کائنا؟ ہاں، او ویڈیو ݙیہدا کھڑے، ہک ݙینہہ میں کال کیتی، اوں میکوں آکھیے۔ اچھا۔ اور تریجھی چوتھی وار بارش آن نا۔ ہیں۔ اساں سوتر تے کال نہیں سے کر سڳے نا، کسے کیتے سے۔ اچھا۔ جی ہاں سئیں۔ ٹھیک ہے۔ ہاں۔ ٻیا ہݨ تیری پارٹی چوکھے بندے کھڑے ہن؟ میری پارٹی پنج ایسے دے، ہک وارے وارے تے، ہک کیڑھا چݨدا آندے سوتر۔ وارے وارے تے؟ جی ہاں۔ ٻوٹی؟ اے کم ٹھیک کیتی انہاں نال دے نال۔ ہاں، نال نال صفائی کیتی انہاں نے، شام کوں بندہ لاوݨا پوندا سوتر۔ نہ سی نہ، اے صحیح ہے۔ جی شام والا بندہ وارے کائنی کھاندا۔ ہاں، اساں چوتھ در پوڑی گھمائی آندوں۔ ساول تے روشن گھیرا گھما تے ݙوہیں اتے چڑھ ویندن۔ اچھا۔ ہاں۔ تیرا یار ہݨ کیڑھی پارٹی اچ ہے؟ ہاں، میرے یار میری پارٹی اچ ہن، او آہدے نا سانجھ نہیں سے کھڑدے۔ تیرے یار تیری پارٹی اچ ہن یا او ٻئی پارٹی اچ ہن؟ میرے یار میری پارٹی اچ ہن۔ آیا، نہیں ودن۔ ہاں۔ اچھا، ہݨ توں پوڑی مرینی؟ میں پوڑی مرینی۔ ہݨ ہی ٻوٹے کوں مار کے ہݨ اڳلے تے ٻوٹے تے ویندا۔ جی ہاں سائیں۔ اچھا۔ میں چوتھی در سوتر پوڑی گھمائی آندا تے ݙٹھی اے کہ ساول ساول گھیرا گھمائی آندے ہن۔ اچھا۔ ہاں، یامے خان ٹاپا گھمائی آندے ہن۔ یاما صرف ٹاپا مریندا کلہا؟ ٹاپا۔ گھیرا گھما ݙیندا ٹاپا۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ہاں سئیں، کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ ݙینہہ کیویں گزردا پیا اڄ دا؟ جمع کیتا ہے سوتر؟ رونا کھڑیا دے گھر میں نا۔ او۔ آئے وادے اتے کنڈے ہن۔ نہیں تاں کیا ہوون اتے؟ پھل ہوون؟ چھوٹے ٻوٹے دے کنڈے ہوون، وݙے نہیں آ۔ نہ، نہ، اتے پوچھتے سی نہ پھل لا ݙیوں۔ آکھ تے صحیح۔ ایسے عادل خان، تیرے کے پھل لواؤں؟ نہ، نہ، کنڈے صحیح ہن۔ اچھا، تے گدا وچھا ݙیوں ٻوٹی تے۔ ہاں، نہ، نہ، نہ۔ حکم کر۔ ہاں۔ یاری لا عادل نال، یاری لا، عادل جوان چنڳا ہے۔ عادل اپݨا ٻال ہے۔ ہاں۔ ہاں۔ یاری لینا تے۔ اتے چڑھیا کھڑی، میکوں نظردا پئی کیڑھے پاسوں کھڑی۔ اے کھڑا ہو، تیرے سامݨے دا کھڑا۔ ہاں۔ اے جیڑھی لمبی وݙی ساری ٻوٹی ہے تے بندہ نہیں نظردا خود۔ بندہ نہیں نظردا۔ ہݨ میں تے زوم کیتی کھڑا، توں ہݨ نظردا تے پئی۔ توں ݙے حال، ٹھیک کھڑی؟ میں تاں ٹھیک ہاں، توں سݨا۔ چوکھے کھلے کھادی اڄ؟ اڄ میں ہک کھلا وی نہیں کھادا۔ کیوں آکھنے ٹاپے دی پلی نہیں ݙے سڳدا؟ میں نا اڄ ٹاپے دی پلی لاتا کن سے۔ سچ بھائی؟ اچھا۔ ٻوٹے نے وݙے اتے والا ہی سب چاڑھ ویندے۔ اچھا، حالی اتے چڑھیا کھڑی تے بچیا کھڑی میرے خیال دے وچ، ایویں نا؟ ہاں۔ نہ تاں کھلے دا کم ہے آ۔ کھلے میں ہݨ نہیں کھاندا۔ ہاں، ہاں۔ اے بچہ ہے، بچہ۔ اے کی پکڑی کھڑی توں؟ ہݨ ڈبے دی پلی آوݨی نہیں۔ کھاوݨ دی چیز ہے، کوئی رکے نہیں سائیں۔ گلی پولی رہی کھڑا ہویا نا اے ٻوٹے۔ ہاں، گلی پولی یا ول حاج سلیم ہے۔ ہاں، حاجی سلیم جی اپݨے جنگل پہ۔ چلو، ݙو ترے ٻوٹے راہ سٹیا۔ موسمی دے۔ چڑھوئے مارکا جی جنگل پہ نا۔ ہاں۔ راہ ݙے نا، نا، والا یکے کھاوے نا۔ راہ سٹے نا، والا ایݙے کون آندا ہا سرگودھے؟ ایویں نا۔ ہاں۔ اے جی سرگودھے ایویں کتنی سال تھی ڳئے؟ تو ہائیں تے پراݨا سوتر۔ سوتر صاحب، اے 8، 10 سال تھی ڳئے نہیں تھی آندی ہے۔ اچھا، 8، 10 سال۔ جی ہاں، جݙاں مسیت دی بس کیتی آسے نا۔ ہاں۔ اساں اپݨی خوشی انوایا سے انہیں ݙینہہ۔ کیا کیا ہوئے؟ 7 سال تھی ڳئے۔ مطلب یار دوست ہوندے نا۔ ہاں۔ ہاں، او تنخواہ کشن دے یاریں دوستیں دی خاطر انوں۔ اچھا، ہاں، تنخواہ تے کشا کائنی تاں نا۔ 13، 14 یا 15 ہزار کوئی تنخواہ ہے، ہیں؟ ٹکر کیویں ملدا پئے؟ ٹکر صحیح ملدے، صحیح ملدے ہر شے۔ بالکل ٹھیک ٹھاک ہے۔ لانگری کون ہے؟ لانگری ہک نظر ہے۔ اچھا۔ ہاں، نظر ہر شے صحیح پکیندے۔ ہیں۔ تے او بیجا تے آسرا نہ کرو۔ ندیم خان دا۔ دلن دا؟ ہاں۔ پچھلا کیڑھا چوڑا یاواں؟ ٹھیک، ٹھیک۔ ہݨ ایکوں ہیندا وارا ہے پچھلی ٻوٹی۔ بھیجݨ والا۔ بھیج والا ایکوں۔ پنج یاواں تو ٻوٹی چوڑا دل پلی ڳیا نا۔ ہاں، تو ٻوٹی چوڑ۔ لڳے تاں صحیح۔ تیں ٻوٹی چوڑݨی ہے، ونڄ توں ٻوٹی لڳے تاں صحیح، ݙیکھ۔ لڳ وی لڳے۔ میں ولا ڄلدا پیاں اڳلی پارٹی اچ۔ ہاں، ولا آخری سارے شوم کیتی ونڄے۔ اچھا، ڳالھیں شالھیں سوچ گھنو ولا توں۔ ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ ٹاپا چاوے، ٹاپا چاوے والا کھڑی تھیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں بھئی چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ اللہ دی رحمت ہے۔ خوش ہیں؟ ݙسو ول فیکٹری کݙاں بند تھیندی پئی ہے؟ بس روز بند تھیندی کھڑی ہے۔ روز تھی، پکی ڳالھ کائنی چاچا؟ پکی ڳالھ ہے۔ کیوں بھائی؟ کیا؟ باغ زیادہ تھی ڳئے نا یا اونویں؟ باغ زیادہ تھی ڳئے۔ اچھا۔ بندے ہُنے جاڑے والا کیوں گھٹ کیتا نے؟ بس انہاں دی مرضی۔ اچھا۔ ٻیا ٹھیک ہیں؟ اللہ دی۔ کیڑھے علاقے دے ہیں؟ جتوئی دا۔ جتوئی، جتوئی پرمٹ۔ کون گھن آئے تیکوں؟ بس کئی گھن آیا ہوسی۔ چیئرمین۔ ہاں، خالق گھن آئے؟ Chairman, chairman. Chairman کون ہے تیݙا؟ خالق۔ خالق ہے؟ ہاں۔ ہئیں تے توں طاہر علی لیبر اچ نہ آویں؟ میں جتھاں رہاں۔ اچھا۔ ہاں۔ او بھیج چھوڑیس۔ ہاں۔ اصل تے چیئرمین ہے وہ خالق۔ خالق، خالق۔ ٹھیک، ٹھیک۔ ٹاپا اساں کڈھی کھڑوں سئیں 107۔ 107؟ جی ہاں۔ کھرا دا ایک چھانڈ سمیت؟ نہ، نہ، کھرا، کھرا۔ چھانڈ اساں کونسے ڳݨدے۔ اچھا۔ جی ہاں۔ کھرے ڳݨدے آنے۔ چھانڈ کونسے ڳݨدے۔ ٹھیک، ٹھیک۔ اڄ تاں موسم بہترین بݨیا کھڑا موسم چاچا۔ صاف ہے ماشاءاللہ۔ ہاں جی، موسم ٹھیک۔ ݙو ترے ݙینہہ کیویں موسم ہا؟ اڄ جیڑھا موسم ہے نا سئیں، ہاں۔ اڄ موسم کجھ بے ایمان تھیا کھڑے۔ پیار کرݨ دے ݙا دا بݨیا کھڑے۔ پیار کرݨ دے ݙا دا بݨیا کھڑے۔ اچھا۔ تے ٻوٹی دے تلے چھاں ٹھڈی ہوندی ہے۔ ہاں۔ ہݨ ٻوٹی دے تلے ونڄو، سیہ لڳدے، سردی لڳدی ہے۔ مزہ تاں اتھے ہی آندے۔ اے سئیں سارا کھرا تیار تھیا کھڑے، ݙیہدے پیو سو۔ 5، 1 5، 2 5، 10، 3 15، ایویں گنتی مار گھنو۔ مال اول دا ہے کھرا۔ سامݨے دودو بادشاہ کھڑے، دودو بادشاہ دا وی انٹرویو کرینوں، حال ویلا پچھدوں۔ ہیں سائیڈ تے ساری جیڑھی ہے نا چھانڈ ہے، کارگر او پئی ہے سئیں، او باغ والے چ ہے۔ ہاں، آؤ سئیں۔ السلام علیکم دودو بادشاہ۔ وعلیکم السلام سئیں۔ دودو بادشاہ کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت صحت؟ اوکے دی رپورٹ ہے۔ اوکے دی رپورٹ ہے؟ اے حال، کتنا ٻوٹا ماری کھڑو؟ 8، 10 ٻوٹے ماری ودوں۔ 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 لائن پہلی چاتی ویندو یا ݙوجھی؟ اے ݙوجھی، ݙوجھی۔ پالٹیاں چوں کن؟ ݙو۔ پالٹی منیجر کون ہے؟ میں، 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 میں۔ ہی اپݨی پالٹی دا، پرلی پالٹی دا کون ہے؟ نہیں میں۔ ایݙے توں آئیں۔ چوکھے بندے نے تیرے کنے؟ پنج۔ اݙے؟ اݙے پنج۔ پنج تے پنج، 10 کٹاوے۔ ہاں۔ چوکھا ٹاپا بھریسو؟ اے 250۔ 250 ٹاپا ہے؟ جی ہاں۔ مال ویندا کتھاں پئے؟ فیکٹری۔ فیکٹری تے ویندا پئے، تے کھرا مال کتھاں ویندا پئے بھائی؟ کھرا مال ٻاہرلے ملک۔ ٻاہرلے ملک وچ ویندا پئے؟ جا۔ او، خیال کر، میں کوئی لڑا ٹٹا پیا ہونے۔ خیال وے ابو، خیال، خیال۔ پالٹی منیجر نہیں، چھوہریں دا خیال نہیں وی کرݨا۔ کیوں؟ ہاں یار، خیال کھو دے نو کھلے کہیں ویلے۔ ہاں؟ ٻالیں دا خیال کیتا کر، معصوم ٻال ہن۔ یار تیرا کتھاں ہے؟ یار، اے اتے چڑھے ودن۔ اتے چڑھے ودن؟ ہاں۔ بندے تے زہر کائنی، کینچ نے۔ او، کینچ دی کار آواز اوئے۔ کائنی۔ کینچ چلاؤ میں تاں۔ چلاؤ وے، کینچ چلاؤ۔ ٻیا۔ ٻیا ٹھیک۔ بالکل۔ اوکے جی۔ دل لڳا ہوا ہے؟ او۔ یا ہے کوئی پریشانی؟ نہ، پریشانی کیا ہوسی یار، نال ودن۔ اچھا، ہݨ بس نویں بݨائیں، کیویں حال ݙیویں آ؟ ہاں، نویں یار بݨائے سے۔ پراݨا چھوڑ ڳئے؟ پراݨے چھوڑ ڳئے۔ برباد کر ڳئے، تباہ کر ڳئے۔ تباہ کر ڳئے تھلوں۔ اچھا۔ ہاں، ککھ نہیں بچا۔ یار، تباہ۔ ہاں۔ تے تباہ کر ڳئے، ہاں۔ خیر سڑیا نہ۔ جدائی موت ہے۔ مہینے دی تنخواہ میݙی کھا ڳئے۔ نہ، جدائی موت ہے نا۔ جدائی موت ہے چھڑی۔ اچھا۔ ہاں، جدائی ختم۔ میرے کوں نانا وی گھا ݙتی ڳیا۔ اچھا۔ او وک ڳئے۔ او ویچ چھوڑی۔ نانی وی گھا ݙتا تو او وک ڳئے۔ اچھا۔ ݙاݙی والا وی گھا بچائی کھڑا۔ ہݨ او اے نویں یار کوں کھویسیں۔ جی ہاں۔ اچھا۔ ہاں۔ ہوندا آسرا ہے۔ ہاں، ہاں۔ یار وفا کیوں نہیں کریندے؟ یار وفا کریندے ہن۔ تھوڑا۔ وچ والا بے ایمان پئے ویندے۔ اچھا۔ ہاں۔ دنیا گول ہے۔ اے ہک یار بݨایا تے۔ کیڑھا؟ او ہک کھا بس پیا۔ ہائی، اچھا۔ او والا بندے آئے نہیں، میں انٹرویو کرینے، اے کرینے، پیار شیار سے کرینے۔ کیا حال ہے طارق شاہ؟ ٹھیک سئیں۔ ٹھیک ہو؟ توں ݙے حال۔ ٹھیک۔ ٻوٹے تے چڑھیا کھڑیں۔ جی ہاں۔ ٻوٹا کے جیݙا ہے؟ وݙا ہے۔ وݙا سارا ٻوٹا ہے، ہیں؟ ہاں۔ چوکھا ٹاپا کڈھی کھڑے ایہو ٻوٹا ہک یار۔ ایہو 6 تریکے بھری کھڑے ایہو ٻوٹا۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، کھوڑی تے مال پڄ ڳئے۔ پلی نویں آ ڳئی کیا تیری؟ جی ہاں۔ تیرا یار کتھاں ہے؟ میرا یار اے کھڑے سئیں ناصر، میرا یار اے کھڑے سئیں ناصر، میرا یار اے کھڑے سئیں ناصر، میرا یار اے کھڑے سئیں ناصر۔ کیڑھا؟ اے کھڑے وے۔ ناصر ہے؟ جی ہاں۔ تاج بھائی۔ ہاں سائیں۔ ناصر، تیرا ٻیا یار کتھاں ہے؟ اے اساں کہیں نہیں، اساں برائے ہیں کوں برائے سے۔ ناصر کوں؟ جی ہاں۔ اچھا۔ جی بھائی ناصر۔ ہاں سائیں۔ کیڑھا یار ہے؟ صحیح صحیح ݙسا۔ اے ہک اے کھڑے، ہک کھڑے او اتے چوٹی تے۔ چوٹی تے؟ ہاں۔ صفری مریندا کھڑے؟ ہاں۔ کارسی میں آندا پیا، میں صفری تے میں آپ ویندا پیا۔ یار تیرے پاسے کیرا ودے، چھوٹا کوئی کائنی جیڑھا تیرا کیرا کون چݨسی، او تے نال دے نال چھٹدے پن۔ میں خود چݨدا کیرا۔ اچھا۔ ہاں۔ کئی ویلے اساں وی چݨ گھندوں یار دے واروں۔ اچھا۔ یار اپݨا مطلب اوکھا نہ تھیوے۔ ہاں یار، اینکوں ولا اوکھا تھوڑی کرݨا پوندے۔ ہاں۔ میں دودھ بادشاہ دا یار the interview چاہتی ہاں، میکوں اتے چڑھݨا پوسی۔ چڑھو سائیں، چڑھو۔ ادھر ہی کھڑ دیو۔ نہ سائیں، یار the interview. اتنی ݙیکھو سی پرے پرے چڑھیا کھڑے، میں خود کوں اتے چڑھݨا پئے ڳئے۔ تھوڑا جھکا تے تھیا یار۔ جھکا تھیا بگا۔ تو جھکا تھیا۔ یار تیرا آکھیا نہیں منیا دودھ بادشاہ۔ ݙیکھ یار۔ ہݨ تھیسی، ہݨ تھیسی۔ لایا۔ ہک ݙو تے یکے کھڑن مالٹے، میں تلے کٹ سٹ۔ نہ، صحیح، ولا خراب تھی ویسی نا مال یکا۔ اچھا۔ ہاں۔ اول دا مال ہے نا۔ کھرا مال ہے؟ جی ہاں، کھرا مال ہے، خراب تھی ویسی ولا۔ بس ٹھیک ہے ولا۔ اچھا میں بس حالی تلے لایا میں حسن بھائی۔ حسن بھائی کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت صحت؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے، خوش ہیں؟ یار تیرا کتھاں ہے، مونجھا مونجھا ہیں، خیر تے ہے؟ بس کیا کروں، کم کرݨ۔ کم تاں تھیندے رہ ویندن، یار کتھاں ہی؟ یار اے کھڑے نال۔ ٻیا سݨا۔ ٹھیک۔ پارٹی او چنڳی ہے، اے چنڳی ہے؟ یا صحیح ہے۔ ساݙی پارٹی چنڳی ہے؟ ہاں۔ اچھا۔ ٻیا سݨا، ٹھیک ہے، خوش ہیں؟ اچھا۔ موسم کیویں ہے اڄ؟ اڄ موسم صحیح نکتا کھڑے۔ پارٹیاں ݙو بڑی کھڑے وے۔ ترکے ونڈی کھڑے وے۔ ہاں، ترکے ونڈی کھڑوں، تیتری تیتری۔ ہݨ کتنا تساں بھریندے پئے ہو؟ 16واں۔ 16واں؟ ہاں، 16 ترکے۔ 16، باقی یعنی کہ 400 ٹو 20 تھی ویسن۔ ہاں۔ باقی 14، 14 تے بلا کیتی چار۔ 13 ترکے راہندن، بغیر 14 راہندن۔ نہ، چوتری جو ہے نا۔ تیتری ہن؟ تیتری ہن۔ تیتری ہن۔ بھلا 13، 13 تے بھلا چار۔ 13، 14، 15، 16، 17۔ 17 ترکے راہندے پن تہاݙے باقی۔ جھلی ہیں سئیں۔ جھلی میں ݙیندے۔ اے سئیں، کیا کریندے پیو سئیں؟ اے سئیں، جھلی گھندے پیو۔ کانبا گھندے پیو؟ جی، کانبا جی، اچھا۔ کانبا ݙیندا نا۔ اچھا، ایہو ہے۔ ݙاتری کیڑھی ہے تہاݙی، ݙاتری؟ ݙاتری ہے۔ اے ہاں، ݙاتری کی ہے، ݙیکھو بھائی۔ کینچی داݨا ایویں کٹیندی ہے۔ ہاں، تیری ݙاتری ہے، ݙاترا ہے؟ ݙاترا ہے۔ تلے تے لایا طریقہ۔ ایویں کٹیندے داݨے۔ کی؟ ایویں۔ اچھا۔ جی ہاں، صحیح۔ ٹھیک۔ بگا۔ اتے مقام نہیں ہے۔ بگا اوئے۔ او، اے کون آ ڳئے؟ بگا او۔ او، یہ بتاوے کتھاں؟ بگا او۔ یار کوں کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت؟ ٹھیک ہے۔ بھئی یار کیڑھا ہے تیرا؟ یار ناصر۔ ہیں؟ ناصر۔ یار میکوں اتے چڑھݨا پسی۔ ہاں۔ بگا۔ ہاں۔ ݙے حال۔ ٹھیک ہے۔ طبیعت صحت؟ ٹھیک۔ ٹھیک ہے، خوش ہیں؟ ہاں۔ یار تیرا کیڑھا ہے؟ یار ناصر، یار ناصر، یار ناصر، یار ناصر۔ ہیں؟ ناصر۔ ناصر ہے؟ ہاں۔ او آہدن رکھا ہے۔ رکھے کوں بھالا۔ رکھے کوں بھالا، رکھے کوں بھالا، رکھے کوں بھالا، رکھے کوں بھالا۔ اچھا۔ ناصر ہے یار۔ ہاں، ہمسایہ تے چلو، جیں ویلے شہر ویسے بندہ ملیا ویسے یار کوں۔ یار اچ وفا ہے۔ کیندے وچ؟ ہاں؟ ناصر ہے وفا ہے۔ بندہ کیویں؟ سانولا کلر ہے، وفا کریسی آ۔ نہ سانولا کلر وفا کریسی نا۔ ہاں؟ چنڳا ہے نا؟ ایویں کھلدا ہسدا رہ ڳیا کر۔ ٹھیک ہے با، دودھ بچاؤ۔ یار تیݙا ہے باؤ۔ بھلا ہݨ کوئی ٻیا کھس ونڄے بھلا ایندے راہ تے کیا کریسیں؟ سر پاڑے توں دا سر۔ ٹھیک ہے سئیں۔ دفن کر سرے سوں۔ سݨدا کݨی؟ جیڑھا ساݙے یار۔ یار پکا ہے؟ ہاں۔ جیڑھا ساݙے ناصر کوں ہتھ لیسی نا، یار ساݙے کوں۔ اتھاں ہی دفن کر سرے سوں۔ اچھا، جیندے، جیوے توں کیا کریسیں؟ میں ہک واری کھݙا مار دفنا چھوڑیساں۔ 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 اچھا۔ ہاں۔ واہ یار واہ۔ نہ، ایہو ناصر دے راہ تے لڑݨا پئے، لڑ ویسیں۔ ہاں۔ ناصر نال ٹرݨا ہے، ہاں۔ گج وج تے۔ ہاں۔ اگر جدائی آ ونڄے تے ولا۔ جدائی کیا ہے؟ موت۔ ہائے وے۔ موت۔ بگا۔ موت۔ ہاں؟ موت۔ موت ہے جدائی۔ جدائی موت ہے سئیں۔ ایویں سئیں موت ہے۔ میں کتنا چڑھیا کھڑا، دودو بادشاہ۔ پکڑا موبائل پکڑ، ذرا کٹائی کرو، میکوں لاہوݨ ݙے، میری بھر۔ ہاں، ݙیکھ اے اپݨے یار ہن۔ کیڑھے ݙوہئی؟ ݙوہئی، ݙوہئی میݙے یار ہن۔ ݙوہئی ہے؟ ایویں کرو، ݙوہئی یار۔ ہاں۔ ݙوہئی یار ہن۔ تریجھا یار، تریہے یار ہن۔ یار یار ہوون، غداری نہ کرن۔ جیڑھا غداری کرے نا پئے۔ موت، موت۔ گردن اڑا ݙیوݨی ہے۔ اے کیندا یار ہے، بھر۔ توں کیندا یار ہے ابا؟ میں طاہر، میں طاہر، میں طاہر، میں طاہر، میں طاہر۔ طاہر خان دا؟ اے طاہر خان دا ووٹ ہے۔ ہاں با۔ یار کیندے توں؟ سدھی سدھی ڳالھ ݙسا۔ او طاہر دا۔ طاہر دا ہی؟ کدے ڳیا ہوئے ہݨ تھوڑی دیر پہلے، ظاہر تے کنا ہوئے۔ ادھر چکا ہوا۔ اے سئیں طاہر خان دا یار ہے وے۔ منہ ݙکھاوے۔ اے لیبریں دے وچ ہک ٻئے دے نال جڑے تھوں رہ ویندن۔ کوئی کہیں کوں کوئی ڳالھ کرے یا لڑے یا مندے کڈھن، ہیں وجہ سانگوں لیبریں دا جیڑھا ماحول ہوندے، او ایویں ہوندے وے۔ اے ݙیکھ گھدے وے، اگر ہݨ ہیں چھوہر کوں کوئی ڳالھ کرے تے دودو بادشاہ دا یار، دودو بادشاہ ہندے راہ تے لڑ ویسی۔ اوکے دی رپورٹ۔ اگر کوئی تھوڑی دیر وی کوئی ڳالھ کرے نا پئے، ناصر کوں کاوڑ لڳ ویسی۔ ہاں۔ ہیں ڳالھوں لیبریں دے وچ جیڑھا نا عشق معشوقی، یاری دوستی رہ ویندی ہے۔ ایویں نا استاد جی؟ جی ہاں۔ تے کوئی ڳالھ کریں طاہر واروں تھی رہے؟ جی ہاں۔ ہݨ اے آکھ رہے بارش آ ڳئی، چھٹی کر ݙے، چھٹی کروا رہے۔ ہاں ابا۔ او کیا ہے؟ جی ہاں۔ چیئرمین ہے۔ جی ہاں۔ ایویں؟ اچھا، ٻیا ٹھیک نہیں ابا؟ جی ہاں۔ طبیعت صحت؟ ٹھیک۔ اے سئیں بس ایویں جیویں اڳلا ماحول ہوسی تہاکوں ݙکھیندے رہ ویسوں۔ دودو بادشاہ کیویں؟ اوکے۔ بس ہݨ چینل بند۔ بس سئیں، بس سئیں، ابا ٹھیک ہے۔ ٹھیک ہے سئیں ناصر بھائی۔ توں کدے بگا؟ توں کدے؟ ٹاݨے کوں نظردا کائنی پیا۔ ہائے۔ بس، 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 میکوں پتہ لڳ ڳئے، بس۔ یار، یار، ایویں غداری نہ ہووے۔ غداری نہ ہوسی سئیں۔ دودو بادشاہ۔ ہاں سئیں۔ ہاں، ہݨ بابا تیرے یار پکے نے۔ میرے یار ہن۔ اچھا۔ ہاں۔ بھائی نے راہ تے کجھ کرݨا پوے تے کرݨا پوسی ولا۔ ڳچیاں نال ڳچیاں لا ݙیندا۔ اچھا۔ ڳچیاں، ڳچیاں۔ ڳچیاں؟ واہ یار بابا۔ سارے یار قاتل سی، انہیں گھر پئے تے کلاشے چلے۔ اے دھاڑ وائے، کلاشاں، ہاں، سن۔ کلاشاں چلسن۔ ہاں۔ کیا چلسن؟ کلاشاں چلسن۔ کلاشاں چلسن۔ اے کیا؟ ترے چار، ترے ٹپ یکے بھرے پئے نے۔ 16واں طریقہ میں بھرے پئے طاہر خان۔ ہاں۔ اے سئیں چیئرمین ہے لیبر دا۔ ایویں نا سئیں؟ جی سئیں۔ چیئرمین کیا حال ہے با؟ نوکر ہوں، نیاز مند ہوں سردار۔ طبیعت صحت؟ شکر ہے۔ بالکل ٹھیک ٹھاک ہے۔ احسان ہے۔ چوکھا ٹاپا بھریندی پئی لیبر تیری؟ آج سئیں 250 بھریندی پئی ماشاءاللہ۔ 250؟ جی۔ اے ہݨ ݙو پالٹیاں بݨیاں کھڑن، کیویں کیویں؟ اے سئیں 125 اے بھریندے پئن تے 125 او بھریندے پئن۔ اچھا۔ جی۔ ہݨ چوکھا بھری ودن، ݙیکھ تائیں۔ اے 60 اے بھری ودن۔ اچھا۔ تے 50 او بھری ودن۔ 60؟ 60 اے بھری ودی ہے لیبر تے 50 او بھری ودی ہے۔ او کیوں ڈھیلا کیوں ہے؟ ٻہوں پچھوں ودی ہے۔ 10 ڈبے پچھوں ودن، او تھوڑا جیہا مالٹے کھاندن کھڑے نا، ہیں۔ اچھا۔ سانگے میں انہاں کوں آکھیا، میں کہم تاں مالٹیاں دی کھیݙ نہ لڳو تے مالٹے کٹو۔ مالٹے کٹو، ایویں ڳالھ ہے۔ او پالٹی ݙے کتھاں ڳئی ودی ہے؟ تے او پالٹی اڳوں ویندی پئی ہے، اے ترائے ٻوٹے پچھوں کھڑے تے میں انہاں کوں آکھیا، میں کہم ول وݙا چیئرمین نہیں جیڑھا خالق خان۔ ہاں۔ او آہدے تساں کھڑے رہندے وے، تساں کم نہیں وے کرویندے۔ میں آکھیا ہݨ اینڈ چلدا پئے۔ ہیں۔ کہیں کوں، کوئی ٻال کوں ہتھ شتھ نہ لؤں آپاں۔ ایویں ڳالھ ہے۔ کجھ والا گھر ویسن نا، ہیں۔ دھاں ݙیسن وادے آتی ساکوں کٹیا نے۔ ایویں، ایویں ڳالھ ہے۔ اساں سانگے کہیں کوں کوئی ڳالھ نہیں کریندے پئے، محبت کریندے کھڑے۔ ایویں دڑکا مڑکا یہ کہندے نے پئے۔ ہاؤ۔ نہ، اسیں یاری، یاری والا یار شار ہے سئیں۔ میں تیرے سامݨے کلہے ہی کھڑے ہیں۔ ہاں، ایویں ڳالھ ہے۔ ہاں، کوئی یار ہووے نا تاں نال آ تے کھڑے نا، ہاں دے نال ہووے نا۔ کوئی یار ہووے نا تاں نال آ تے کھڑے نا، ہاں دے نال ہووے نا۔ کوئی یار ہووے نا تاں نال آ تے کھڑے نا، ہاں دے نال ہووے نا۔ کوئی یار ہووے نا تاں نال آ تے کھڑے نا، ہاں دے نال ہووے نا۔ ایویں ڳالھ ہے۔ یار کہیں نہیں، گھر ہن سئیں یار۔ اچھا۔ ٻالے معصومے دا خیال کریندے وے نا؟ نہ، الحمدللہ، یکیں دا ترسلا ہے۔ اچھا۔ یکیں کوں اللہ پارتاں ݙیندن گھر والے بھی، انہاں کوں کئی ڳالھ نہ کیتا کرو، اساں کئی ڳالھ نہیں کریندے۔ پارتاں پریت یعنی کہ پلیندے پیو۔ پارتاں پلیندے پئے یار، ٻچے ہن چھوٹے چھوٹے، ول کے کروں، ہݨ انہاں کوں دڑکا نہیں سے ݙے سڳدے۔ صحیح ڳالھ ہے۔ جی، چپ کر تے لڳے پئے۔ روزی اے ٻالاں دی کر ویسن، چلو گھر وین تے کھاسن پیسن، عیش کریسن۔ ایویں ڳالھ ہے۔ موسم اڄ تاں ماشاءاللہ ٻہوں چنڳا ہے۔ موسم ماشاءاللہ ٹھیک ہے اڄ۔ کل بارش ہے، پرسوں نناواں لڳا ہے ساکوں۔ اچھا، زور دا؟ بڑے زور دا۔ اچھا۔ بس بچ ڳئے، اللہ بچائے۔ اچھا۔ بس اللہ دا کرم تھئے۔ بارش دے وچ اے کم کریندی ہے جی، لیبر؟ بارش دے وچ کم کریندے کھڑے ہیں۔ اچھا۔ ہاں، ساکوں کوئی چھٹی کائنی۔ زیادتی ہے۔ سرگودھے آلیاں دی مہربانی ہے سئیں۔ اچھا۔ بارش دے وچ کم کرویندن کھڑے، ساکوں چھٹی کوئی نہیں ݙیندے۔ اچھا چیئرمین صاحب، اے ݙسو فیکٹری کݙاں بند تھیندی پئی ہے؟ اے سئیں 10 تاریخ کوں خیر نال بند تھیندی پئی، 10 تاریخ کوں۔ 11 کوں پہلا روزہ ہے؟ ہاں، 11 کوں خیر نال روزہ ہے نا سئیں۔ جی ہاں۔ آپاں گھر پڄ ڄلسوں 11 کوں۔ 11 کوں پہنچ ڄلسوں؟ ہاں، 11 کوں پڄ ڄلسوں۔ 10 کوں پکی ڳالھ بند تھیندی پئی ہے؟ جی، 10 کوں بند تھیندی پئی۔ چلو سئیں۔ جی۔ ٹھیک ہے سئیں، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ یاما کے کھیݙدا کھڑیں؟ یاما کھیݙدا کھڑیں؟ ٹھیک سئیں۔ ویڈیو بݨائے وے۔ ہاں، تساں ݙیو حال۔ ٹھیک۔ کیرا چݨ کیتے؟ سوتر کتنا ترکا بھری ودیں یار، میں ہیں ڳالھوں آیا۔ سارا ایہو 16واں ترکا ساکوں ݙینا پئے۔ او 16 بھری کھڑے ہن۔ سچ وے ڳݨدا کھڑیں؟ ہیکوں سݙ، ہیکوں سݙ تے سہی۔ ہیکوں سݙ، ہیکوں سݙ۔ ݙیکھو ویندا پئے۔ ٹاپے بھرے پن، ٹرالی اتے کھیݙدا کھڑی خالی نال ہے۔ 16.5 تہاݙے بھائی۔ ݙول وے۔ جمورتیاں، اے کون ہے؟ اے جیم بھائی ہے۔ جیم بھائی کوں میں سݙینداں عورتیاں ویندا پور تے۔ کیوں بھائی؟ جیم کیا مسئلہ ہے تیکوں؟ بخار ہے، اماں دی۔ بخار ہے؟ سچ بھائی؟ آہو نا۔ کیندی مونجھ ہے؟ ٹاپا چوا، ٹاپا چوا۔ اگر نہیں گھر دی مونجھ ہے۔ چلو ڳالھ چال کروایا کرو نا ایندی گھر۔ سوترو گھر ایندے آلے سارے نمبریں دے کوٹ لئی کھڑا نا سوندا۔ بس ولا ٹھیک ہے، ولا ہݨ گزار چوکی ݙیواں رے، 10 کوں تاں بند تھیندی پئی فیکٹری۔ جی ہاں سائیں۔ اچھا، 16 ترکا ہے جی بھری ودو۔ ہاں، 16.5 ترکا ہے۔ ݙو چیسوں تاں 17.5 تھی ویسن۔ اچھا۔ ہک چیسوں تاں 16.5 تھی ویسن۔ اچھا، اے ہݨ ݙو آئے نہیں پئے۔ ہاں، ݙو ہے، اساں چا کے دوست ہے۔ ہاں۔ 17.5 تھئے سن سو۔ اچھا۔ نہ، نہ، ابو کوڑ نہیں مارنا۔ نہ، نہ، کوڑ نہیں مارنا۔ 16 ہے نا، 16۔ چلو ولا ٹھیک ہے، لڳے رہو۔ 16 ہے نا، 28.5 تھی ویسن۔ ہیں؟ 16 ہے نا، 28.5 تھی ویسن۔ 28 تھی ویسن، ݙیکھ سئیں۔ ٹھیک ہے سئیں، ہاں۔ ہمیں گاؤں ٹاپا گھما۔ مذاق نہ کرو۔ کم نہ کم کرو۔ پتہ ہے سئیں عادل ہے۔ چادری والا؟ پتہ نہیں ساکوں۔ کون ہے؟ طارق حسین وسیب دا ماݨ۔ ہاں؟ طارق حسین وسیب دا ماݨ۔ ویڈیو کوں لائک شیئر کرو۔ اچھا۔ چینل کوں سبسکرائب کرو۔ اوکے، اوکے۔ ٹھیک ہو ڳیا۔ آہو۔ مال ہے جی رکھڑی۔ مال ہے جی رکھڑی۔ ہک ݙو تے یکے کھڑے۔ ہک ݙو داݨے تے یکے کھڑے۔